السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میری آواز، پورے پاکستان دی آواز، بلکہ سرائیکستان دی آواز، ملتان شریف دی آواز۔ اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ خواتین و حضرات، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ایں ٹائم ملک پاکستان دے وچ سیاست حق اور سچ دا ہک نعرہ لڳا ہویا ہے، اور اساں ݙیہدے پئے ہیں کہ پی ٹی I دے طرفوں کراچی دے وچ کامیاب جلسہ کیتا ڳیا، ایویں ہی مختلف شہراں دے وچ کیتا ویندا پئے۔ کیویں اڄ لاہور دے وچ جلسہ ہے، ساݙے نال ملتان یوتھ دے صدر یاسر صاحب ساݙے نال موجود ہن۔ اساں آپ دے شکر گزار ہیں کہ آپ نے اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا۔ انہاں کول ڄاݨسوں کہ موجودہ جیڑھی حکومت ہے، اڄ دے جلسے کوں ناکام بݨاوݨ دی خاطر کنٹینر وی لائے ویندے پئن، بڑے سارے مطلب او اپݨے طریقے استعمال کریندے پئن۔ کیا پی ٹی I اڄ دا جلسہ کرݨ دے وچ کتنی کامیاب ثابت تھیسی؟ انہاں کول ڄاݨدے۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام۔ سر، اے ݙسیسو کہ موجودہ جیڑھی ایں ٹائم حکومت ہے، اڄ دا جیڑھا جلسہ جیڑھا کہ عمران خان صاحب ہک بڑا پاور شو ݙکھاوݨ ویندے پئن، جی۔ پوری دنیا کوں ݙسݨا چاہندے ہن کہ حق کیا ہے، سچ کیا ہے، غلامی کیا ہے۔ اوندے حوالے نال اڄ ہک جلسہ کیتا ویندا پئے یادگار لاہور دے وچ۔ موجودہ حکومت نے بڑی ساریاں کوششاں کیتیاں، ساکوں پتہ لڳا کہ کل داتا صاحب دے دربار دے کول کنٹینر وی لا ݙتے ڳئے، باقی بڑے سارے طریقہ کار استعمال کریندے پئے۔ تساں کیا سمجھدے وے کہ پی ٹی I ایکوں کرݨ وچ کتنی کامیاب ثابت تھیسی؟ جی، پی ٹی I انشاءاللہ تعالیٰ، یہ جو عوام کا ایک سمندر ہے، یہ سمجھ چکا ہے کہ یہ امپورٹڈ حکومت جو ہے، یہ عوام کی دشمن ہے، غلام بنانا چاہتی ہے عوام کو، جو کہ عوام نہیں بنے گی۔ ہم ایک خوددار قوم ہیں، پاکستان کلمے کے اوپر بنا ہے اور اللہ تعالیٰ نے یہ ہمیں کلمے کے اوپر ہمیں عنایت کیا۔ تو یہ امپورٹڈ حکومت انشاءاللہ ناکام ہوگی اور یہ جو جلسہ ہے انشاءاللہ تعالیٰ بہت کامیاب ہوگا اور پاکستان کی تاریخ کا سب سے بڑا جلسہ ہوگا۔ یاسر بھائی، میں ݙو سوال کریساں۔ پہلا سوال تے کریساں کہ پی ٹی I دی جیڑھا حکومت ہئی تے ہر ݙوجھا بندہ، بلکہ او لوگ کہ جیڑھے نہ چاہندے کہ پی ٹی I دی حکومت رہے، مختلف مطلب طریقہ کار وچ مہنگائی آ ڳئی، مہنگائی آ ڳئی، یہ ہو ڳیا، لیکن ہݨ اڄ کل مہنگائی کتھے؟ عالمی مہنگائی ہے سئیں، ایں ٹائم پوری دنیا دے وچ، ورلڈ دے وچ مہنگائی ہے۔ تساں جیڑھے ہݨ ساݙے پاکستانی عوام ہے، انہاں کوں اگر کوئی جنہاں دے کوئی ٻاہر رہندے ہن، اساں تے ٻاہر آندے ویندے ہن، پاکستان دے وچ ایں ٹائم سب توں پٹرول دی قیمت گھٹ ہے۔ خان صاحب تاں 6 مہینے واسطے پٹرول فریز کیتا، ݙیہدے ہݨ نویں حکومت اے کیا کریندی۔ اے تاں کرپشن دے ٹولے ہن سارے، تے بیلاں دے اتے ہن۔ پوری کابینہ جیڑھی بݨائی ہے انہاں نے، نویں جیڑھی امپورٹڈ حکومت ہے، سارے دے اتے تے بیل دے اتے ہن۔ تساں ݙیکھو نا کہ اے اداریاں کوں چاہیدا ہے کہ اے ایندے اتے ایکشن گھنن، نویں الیکشن دی طرف ونڄن تے نویں الیکشن کر کے تے عوام دی مینڈیٹ نال نیا وزیر اعظم منتخب ہووے تے جیڑھا ملک کوں ترقی دی راہ تے گامزن کرے۔ تے جی۔ تہاݙا تعلق وی ملتان شریف دے نال ہے، سرائیکی دھرتی دے نال ہے۔ جی۔ میں آخری سوال کریساں۔ جی ہاں۔ تساں کیا سمجھدے وے کہ صوبہ سرائیکستان تہاݙے اور ساݙے واسطے، کیونکہ ماشاءاللہ تساں نوجواناں کوں لیڈ کریندے پئے وے، اور یقیناً ایں دھرتی دے لوگ ہی اگر آفیسر بݨن، ایں دھرتی دے لوگ ہی اگر جج بݨن، ایں دھرتی دے لوگ ہی اچھے اچھے عہدیاں تے فیض یاب ہوسن، تہاکوں اور ساکوں اور ایں دھرتی کوں فائدہ ہوسی۔ ایں بارے چ کیا آکھسو؟ جی، صوبہ جیڑھا جنوبی پنجاب ہے، اوندی شاہ محمود صاحب ریکوزیشن جیڑھی ہے، او جمع کرا چکے ہن۔ تے انشاءاللہ تعالیٰ انہاں نے جیڑھا اے ساݙی حکومت دا ہݨ اے کیتا ہے، تے انہاں کوں اساں آہدے ہیں بݨاؤ، ساݙی حکومت تاں نال ہے۔ بل شاہ صاحب جمع کرا چکے ہن، شاہ محمود قریشی صاحب، تے اساں تے ریڈی ہیں کرن۔ تے ساݙے واسطے تے اے ٻہوں ضروری ہے کہ ساݙی عوام دے واسطے انہاں کوں سوچݨا چاہیدا ہے، کیونکہ اے پہچان ہے ساݙی۔ پی ٹی I نے سرائیکی وسیب واسطے بڑی ساری کوشش کیتی صوبہ بݨاوݨ دے حوالے نال، جیویں کہ سیکریٹریٹ بݨایا ڳیا۔ جی ہاں۔ لیکن ہک چیز دے نال اتھوں دی عوام اتفاق نہیں کریندی۔ پیپلز پارٹی ہووے تے او وی جنوبی پنجاب آہدی ہے، نون لیگ ہووے تے او وی جنوبی پنجاب آہدی ہے۔ کیونکہ اتھوں دی عوام اور اتھوں دے لوگاں دی جیڑھی ڈیمانڈ ہے، او صوبہ سرائیکستان۔ کیا آکھسو؟ ایندے بارے جیڑھا ہے، ہݨ اتے نہ تاں حکومتاں نے سلیکٹ کرنے نا، ہݨ اتھے پنجابی راہندے کھڑے ہن، سرائیکی راہندے کھڑے ہن، اردو ہی راہندے کھڑے ہن، ساݙا تے سارا ہی وسیب ہے نا۔ تے نہ جو ہی ہووے، جنوبی پنجاب دا صوبہ الگ بݨنا چاہیدا ہے۔ سیکریٹریٹ جیویں بݨ ڳیا، ایندا بجٹ الگ ہونا چاہیدا ہے، کیونکہ اساں کوئی کم ہوندا ہے، کوئی آفیسر ہے، کوئی معاملہ ہے، کوئی تبادلہ ہے، تے گݙی چھکو تے لاہور ونڄو سئیں۔ آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں اور جھوک ٹی وی جیڑھا ہے سرائیکی وسیب دے لوگاں دی نمائندگی کریندا پئے، بارے چ۔ جھوک ٹی وی ماشاءاللہ ٻہوں چنڳا چلدا پئے تے ایندی بڑی خدمات ہن تے اللہ تعالیٰ تہاکوں ترقی ݙیوے، اے ساݙی دعا ہے۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور اساں ہمیشہ توں ہک ڳالھ کیتی ہے کہ ساݙے سرائیکی وسیب دے وچ اردو ٻولݨ والے، پنجابی ٻولݨ والے، سرائیکی ٻولݨ والے، پختون ٻولݨ والے، انہاں دی کوئی وی زبان ہے، او ساݙے بھرا ہن، او ایں دھرتی دے وارث ہن۔ لیکن جݙݨ انصاف دی ڳالھ ہوندی ہے تے یقیناً تحریک انصاف نے انصاف ݙتا۔ اے الڳ ڳالھ ہے کہ عمران خان صاحب نے بڑی ساریاں کوششاں کیتیاں سرائیکی وسیب واسطے، اور انشاءاللہ تعالیٰ آوݨ والی حکومت اگر عمران خان صاحب دی ہوئی تے ول وی او بڑی ساری کوشش کریسن۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر تے اپݨے میزبان کوں ایں شعر دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ جی بھائی جان۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی